شهيد محترمه بينظير ڀٽو جي اٺارهين ورسي ۾ شرڪت لاء هر سال جيان هن سال به پنجاب جي تعلقي جامپور شهر مان 22 ڊسمبر تي سائيڪلن ذريعي نڪتل چار رڪني جيالن جو قافلو ظفر کيڙا جامپوري، منير احمد سيلرا جامپوري، راڻا بلال احمد جامپوري ۽ اشرف رضا ڪشميري تعلقه ميلسي ضلع ويهاڙي جي اڳواڻي ۾ ڪرمپور لاڙي تي پهتو جتي پي پي ڪرمپور جي اڳوڻي صدر مرحوم مامو شبير شيخ جي فرزندن مامو ضمير شيخ، شعيب شيخ، آفتاب شيخ، ثاقب شيخ، باب الدين چاچڙ ۽ ٻين جي اڳواڻي ۾ پي پي ڪرمپور جي جيالن گلن جي ورکا ڪري جيئي ڀٽو جي نعرن سان پرجوش استقبال ڪيو ۽ ريفريشمينٽ جو اهتمام پڻ ڪيو. سائيڪلن ذريعي پهتل پي پي جيالن جو قافلو رات ڪرمپور ۾ مرحوم مامو شبير شيخ جي فرزندن جو مهمان بڻجندو ۽ سڀاڻي صبح جو شڪارپور لاء روانو ٿي ويندو. پي پي جيالن جو چار رڪني قافلو 26 ڊسمبر تي ڳڙهي خدا بخش پهچندو ۽ 27 ڊسمبر تي شهيد محترمه جي اٺارهين ورسي ۾ شرڪت ڪندو. پنجاب کان ساليانو ٽيويهون ڀيرو نڪتل چار رڪني قافلو ٽي ڀيرا سائيڪلن ذريعي پي پي جي ڪراچي واري جلسن ۾ ۽ هڪ ڀيرو پي پي جي گولڊن جوبلي اسلام آباد واري جلسي ۾ شرڪت ڪري چڪو آهي. مرحوم مامو شبير شيخ پنهنجي حياتي ۾ سائيڪل قافلي جي مهمانن جا فرائض انجام ڏيندو هو. هاڻي سندن فرزند مامو ضمير شيخ، آفتاب شيخ، شعيب شيخ ۽ ثاقب شيخ پنجاب کان سائيڪلن ذريعي ڪرمپور پهتل پي پي جي چار رڪني جيالن جي مهماني جا فرائض انجام ڏئي رهيا آهن.